میرے آقا نے فرمایا، محشر دا میدان ہوسی، جہنم دی ہتھکڑی لڳی ویندی ہوسی۔ او میں آکھساں، چھوڑو فرشتیو، قبلہ تے اللہ دا پکڑیا ہے۔ میرے آقا فرمیسن، اللہ دی پکڑ چھڑاوݨ میرا کم نہیں۔ ساݙا کیتے اللہ؟ اللہ دے پکڑے چھڑاوے محمد، اللہ دے پکڑے۔ میرے آقا فرمیسن، میرے سامݨے تولو، عمل پھر بھی گھٹ ڳئے۔ میرے آقا نے جیب وچوں پرچی کڈھی، عمل ودھ ڳئے نی۔ اللہ دی پکڑے چھڑاوݨ والا۔ میرے آقا نے فرمایا، محشر دا میدان ہوسی، زمین ترامے دی ہوسی، سورج سوا نیزے برابر ہوسی۔ آدم علیہ السلام کول ویسن، ساری دنیا بابے کول ویسی، بابا جی کرم فرماؤ ہا۔ بابا جی فرمیسن، نفسی، نفسی، اذهبوا إلى غيري، مینوں اپݨی پئی ہوئی ہے، کہیں ٻئے دروازے تے ونڄو، اے میݙا کم کوئی نہیں۔ ہر نبی ایہا ڳل کریسی۔ میرا آقا فرمیسی، او کملیو، بھلے ودے ہو، آؤ، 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 أنا لها، اللہ دی پکڑ چھڑاوݨ والا میں ہاں۔ اللہ دے پکڑے چھڑاوݨ والا، حضور اللہ دے پکڑے چھڑاوݨ والے، اللہ دے پکڑے۔ چوراں والی نہیں سنڄاتا، چوراں والی نہیں سنڄاتا۔ میرے عزیز دوستو، میرا آقا اللہ دے پکڑے چھڑاوݨ والا، اللہ دے پکڑے۔ او انہاں دی کتاب وچ حوالہ، تبلیغی نصاب وچ حوالہ ݙتی ڄلاں۔ سنو میرے ویرو، اسے کتاب دا حوالہ، تبلیغی نصاب دا حوالہ۔ جناب سفیان ثوری اللہ دے ولی ہن، کعبے دا طواف پئے کریندن، ݙٹھے نے ہک حاجی کوں۔ اللہ حج کراوی شالا، کعبہ ݙکھاوے۔ میری دعا ہے اللہ سارے کعبہ ݙکھاوے۔ جتنے پاک دربار وچ آئے ٻیٹھے ہو، پاک دربار دے صدقے، دربار والے دے صدقے اللہ تعالیٰ سارے کوں کعبہ مدینہ ݙکھاوے۔ میں ݙٹھا جیڑھا حاجی طواف ودا کریندا ہے، دعائیں نہیں پڑھدا۔ طواف دیاں میرے ویرو دعائیں ہوندیاں ہن، او دعائیں نہیں پڑھدا تے پڑھدا ودا ہے، اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم، تے پڑھدے الصلاة والسلام عليك يا رسول الله۔ سفیان ثوری مونڈھے کوں نپ کے ہلایا، او میاں، او حاجیا، او اتھے تاں دعائیں پڑھݨیاں پوندیاں، اے کیا ودا کریندیں؟ کہ توں کون ہے؟ میں سفیان ثوری ہاں۔ فرمیندے، جے توں رب دا ولی نہ ہوویں ہا، میں ڳل نہ ݙساں۔ ڳل راز دی ہے، توں ولی ہے، رب دا مقبول ہے، ڳل ݙسینا۔ اوں حاجی نے آکھیا، میں حج تے ٹریاں، میرا ابا وی میرے نال ہا، راہیں میرا ابا بیمار ہو ڳئے، میرا ابا راہیں مر ڳئے، میݙے ابے دا منہ کالا تھی ڳئے، ابے دا منہ، میں منہ لکائے چا۔ حلالی ٻچڑے، جے پیو ماء دا منہ وڳڑ ونڄے تاں نہیں ݙکھیندے ہوندے۔ پنڈی ہک ملا مویا ہا، نہ نہیں ݙکھایا منہ، کیونکہ منہ دکھانے کے قابل نہیں ہے۔ اے نبی دے دشمن تے مار پوندی ہے، پھٹکار پوندی ہے۔ ساݙے ہک سانگلے دے مولوی ہن، علامہ عنایت اللہ صاحب، انہاں اعلان کیتا ہا کہ دوستو، میرا جنازہ سانگلے دے چوک وچ رکھائے چا، اگر میرا منہ پھٹا پیا ہووے، میں پھٹا نہ، باقی تاں جہنم وچ نہ ونڄن نا، میرا منہ ہووے پھٹا ہویا، کہیں کوں نہ ݙیکھݨ ݙیوائے، تے ایں مذہب توں توبہ تائب ہو جائے، اے مذہب غلط ہے۔ اگر میرا منہ بندیاں دی کار ہووے، شکل چہرے تے چمکار ہووے، سمجھ گھنو مذہب اہل سنت و جماعت۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، جناب حق۔ میں اپݨے ابے دا منہ لکایا چا، میرے ابے دا منہ کالا ہو ڳیا۔ میں ٻیٹھا، میرے اتے اونگھ طاری تھئی ہے۔ میں نندر وچ پیا ݙیہدا، ہک سوہݨے چہرے والا جوان آ ڳئے۔ میرے ابے دے منہ تے ہتھ پھیریسی، میرے ابے دا منہ چٹا تھی ڳئے۔ میں پچھیا، توں کون ہے آوݨ والیا؟ میں دامن کوں پکڑ ڳیا، سوہݨا کون ہے؟ اللہ دے پکڑے کوں چھڑاوݨ والیا کون ہے؟ میرا ابا اللہ دا پکڑیا ہا، اللہ دے پکڑے کوں چھڑاوݨ والے لجپالا توں کون ہے؟ آوݨ والے نے کیا آکھیا؟ وہ کہنے لگا، تو مجھے نہیں پہچانتا؟ او میکوں نہیں ڄاݨدا؟ میں تیرا نبی محمد ابن عبداللہ صاحب قرآن ہوں، صلی اللہ علیہ وسلم۔ یہ تیرا باپ بڑا گناہگار تھا، لیکن مجھ پر کثرت سے درود بھیجتا تھا، کثرت سے درود بھیجتا تھا۔ اللہ رحمت اللہ علیہ دا ہک مرید ٹرے حج تے۔ شاہ عبد المعالی صاحب فرمیندن، وے مریدا، جیں ویلے سائیں دے روضے آہدے او بدعت کیا؟ شبلی دیوانہ ہے، لیکن حضور کیا فرمایا؟ اے کتاب دے الفاظ ہن۔